السلام عليكم طلاب الأعزاء، معكم ضيفة. اليوم اللي نبدو إن شاء الله بريمير شابيتر في لينغالو سينماتيك. طبعا نظرا لظروف اللي اضطرينا نتوقفوا اعتبارا للقرار اللي نواصل معكم الدروس عن بعد إن شاء الله ريثما تعود الأمور إلى طبيعتها. أولا الشابيتر الأول اللي نبدو لينغالو سينماتيك. Cinématique, définition de la cinématique. C'est l'étude du mouvement sans préoccuper du cause. ولي كوز هون المقصود بهم اللي قالوا لي فورس، يعني دراسة الحركة بدون الانشغال أولولوجي للأسباب. هذا الموفمون اللي هو والله دي الحركة اللي هي عندها دي كاركترستيك اللي قالوا كاركترستيك دي موفمون، كاركترستيك دي موفمون. Parmi ces caractéristiques عندنا أولاً اللي قالوا référence. شنو هو référence؟ الحركة لابد عندها اعتماد، ذاك المعتمد هو اللي دبلاسي عليه لوبجي. سيبوزون عندنا كور A وعندنا كور B. سيبوزون عن A اللي يعود إيموبيل وسيبوزون عن B موبيل. دونك A فيكس و B هو اللي يتحرك. دونك هذا الكور اللي ايموبيل اكزامبل مثلا عندنا تاب وعليها ان سوليد اس. هذا السوليد ده هو يتحرك. حركة السوليد هي اللي تكري لنا تراجكتوار، وهذا المعتمد اللي ثابت هو اللي قال له ريفيرنس. معناه عن ا اللي يعود هو ريفيرنس، معناه عن لو موفمون دو بي سي في بار ا. مثلا تقريبا عندنا اكس او اي، ريبير هون تالي يعود دروات، معناها عن او اكس اي. عندنا مثلا تقريبا لين يعود او، عندنا يعود تقريبا او اكس. والله عندنا مثلا اللي قال له اكس يكرك، هون اي هون شي، هون تعود او اكس يكرك. يعود مثلا تقريبا اسباس او اكس يكرك زد. دوزيومون عندنا اللي قال له Trajectoire هو l'ensemble des positions occupées par les mobiles durant les mouvements. مثلا تقريبا عندي قلنا عن trajectoire هو l'ensemble des positions occupées par les mobiles durant les mouvements. عندي دي تيب de trajectoire. عندي trajectoire اللي قال له linéaire. trajectoire linéaire هو لين يعودوا l'ensemble des positions اللي تكلمت عندهم مثلا A B C، يعود l'ensemble des positions تالية اللي قالوا trajectoire linéaire sous forme دين دروات. وطبعا l'équation Y تعود تساوي AX plus B. Deuxièmement تقريبا نقبو un exemple. عندي X est égal T plus 1 وعندي Y est égal dt plus 1. هون ياك نجبروا ناتير دو تراجكتوار. عندي ميثود واضحة. شي نعدل؟ إليميني تي في ليكواسيون 1 ونرامبلاسيها في دي. معناها شنو هون عندي x est égal t plus 1. Ça s'implique que x هون يتعود ça s'implique que t هون يتعود تساوي x moins 1 ونعوضها ب y. تصبح عندي y est égal d 1 facteur de x moins 1 plus 1. Ça s'implique que y تعود تساوي dx moins d plus 1. معناها عن y تعود تساوي dx moins 1. وهي سو لا فورم y est égal à x moins b. معناها عن هذه هي اللي نعود تراجكتوار دي ناتير دروات. دوزيامون عندنا اللي نقال له تراجكتوار كيرفيلي. Trajectoire curviligne de l'ensemble des positions A, B,
B, C مثلا A, B, C. يعود l'ensemble des positions occupées par les mobiles durant le mouvement non aligné A, B, C. هذا يعود l'ensemble des positions non alignées. هذا forme parabolique. Trajectoire هون يعود sous forme de parabolique. Équation Y est égale à x au carré plus bx plus c. On va une trajectoire circulaire. X moins x0 au carré plus y moins y0 au carré est égal à r au carré. Donc, il y a deux types de trajectoires. Un trajectoire linéaire, trajectoire curviligne. Maintenant, nous avons un exemple. عندي x est égal t plus 3 وعندي y est égal t au carré plus dt plus 1 نفس الشيء éliminer t de l'équation 1 ونرمبلاسيه ب d بحيث الشعود عندي x est égal t plus 1 ça s'implique que x que t اللي تعود تساوي x moins 1 هون شي نرمبلاسي هاي تي في الثاني تصبح عندي y est égal x moins 1 au carré plus dx plus 1 هاي اللي تعود identité remarquable ونعدلها وتجيني sous la forme de y est égal ax au carré plus bx plus c معناها عنده de nature parabolique. اللي تعود صار عندي y sous la forme de ax au carré plus bx وحدين قاعدين une partie de parabole. Exemple ثاني على عندي par exemple x est égal d sinus de dt moins 1 وعندي y est égal 3 sinus de t عندي تساوي d cosinus pardon عندي d cosinus de dt plus 1 هون شي نعدل عندي نفس الشيء تعود x plus 1 est égal d sinus de dt وعندي هون y moins 1 est égal d cosinus de dt. Et نقبل x plus 1 au carré plus y moins 1 au carré يجيني sous la forme de d au carré 1 facteur de sinus au carré de t plus cosinus au carré de dt. وهي sous la forme تساوي 1 لأن cos au carré d'alpha plus sin au carré d'alpha تساوي 1. تصبح عندي x plus 1 plus y moins 1 au carré est égal à r au carré. اللي تعود تساوي هون r ترك r اللي تعود تساوي d. دونك هاو التراجيكتوار اللي يعود سيركيلير. سي A و B ديفيرون يعود سو فورم ديال اليبس. دونك عقب اللي نقالو تراجيكتوار عندي اللي نقالو فاكتور دي بوزيسيون. فاكتور دي بوزيسيون. فاكتور دي بوزيسيون سو لا فورم de OM. عندنا نعود تقريبا O E X. هون OM يتعود تساوي X E. اللي تعود تقريبا عندنا X و Y هون E هون G. OM هون يتعود تساوي X E plus Y G إلى آخره تعود Z plus كار. نورم دي فاكتور دي بوزيسيون OM اللي يعود يساوي racine de x au carré plus y au carré. طبعا عندهم ريلاسيون دو برودوي سكالير. زين ثانية اللي نقالو فاكتور دي فيتاس. فيتاس عندنا دي تيب دي فيتاس. عندنا إما فيتاس انستانتاني والله فيتاس اللي نقالو فيتاس موين. Vitesse instantanée, toujours c'est la dérivée de position OM par rapport au temps. C'est la variation de OM par rapport au temps. Le moyenne c'est la dérivée, c'est variation, le instantané c'est la dérivée. Exemple, OM, X est égal à dt, Y est égal à t au carré. On est la vitesse instantanée. C'est la dérivée de OM sur dérivée du temps.
Donc هون يعود عنده OM في هون يعود عنده deux composants Vx و Vy. Vx c'est la dérivée de x, c'est la dérivée dt. وهي c'est la dérivée de y, c'est la dérivée dt. Dérivée de x قاعدة رياضية dt sous la forme de at à la puissance n اللي هي n at puissance n moins 1. Dérivée de dt هون اللي تساوي d. Dérivée de dt au carré تساوي dt. تبقى لي اللي قال له norme de v يعود c'est la racine de Vx au carré plus Vy au carré. Il y a la racine de d au carré plus dt au carré. واضح؟ وطبعا يعود عندي كونستانت اللي تعود ديريفيه زيرو. زين فيتاس موين هي سي فارياسيون بارابور او فارياسيون دي طون. يعني نقولوا باغ اكزومبل x3 موين x دي والله x4 الى اخره. من فارياسيون دو بوين فينال موين بوين انيسيال سير تي فينال موين تي انيسيال. ثالث اللي قال له troisième vecteur اللي قال له l'accélération A. L'accélération اللي عنده دي تيب عنده accélération moyenne عنده accélération instantanée. L'accélération moyenne toujours c'est la variation de vitesse par rapport au temps. والأخرى c'est la dérivée de vitesse par rapport au temps. اليوم مثلا تقريبا هون يتعود A moyenne اللي تعود تساوي la variation de vitesse par rapport au temps. الأخرى هون A instantané يتعود c'est la dérivée de vitesse par rapport au temps. Exemple بوين راينا V de x d و V de y تساوي dt. هون AX يتعود تساوي la dérivée de x par rapport au temps. La dérivée de constant c'est 0. وهون AY يتعود la dérivée de Vy يتعود la dérivée de Vy sur dérivée du temps اللي يتعود تساوي d. أنا على النورم ده A يعود يساوي racine de AX au carré plus AY au carré. Donc يتعود تساوي 0 c'est 0 plus d اللي يتعود تساوي racine de d mètres par seconde au carré. Donc ذكروا ملي عن position de OM unité mètre و position de V mètre par seconde و A mètre par seconde au carré. هذا هما les trois vecteurs اللي من caractéristiques de mouvement. Donc هون نعرفوا عن عندنا les caractéristiques de mouvement. أولا بعد قاع référence، ثانيا trajectoire، ثالثا vecteur de vitesse، vecteur de position، رابعا اللي قالوا vecteur de vitesse، خامسا اللي قالوا vecteur d'accélération. القصة اللي أتذكر اللي قالوا لي موفمون. دوك لي كاركتيرستيك دو موفمون كنا نقولوا هاك عندنا دي اللي قالوا لي موفمون. وهو اللي نقولوا دي تيب دو موفمون مهمين عندنا. أولا اللي قالوا موفمون ريكتيلي يونيفورم. لي موفمون ريكتيليفورم طبعا تراجكتوارو بما أنه ريكتيلي يعود تراجكتوارو دروات. عنده دي كاركتيرستيك. من خصائصه عنده خاصيتين مهمات. عن واحدة تعود A تساوي 0 عن واحدة V تعود constante. Son équation horaire دائما x est égal V0t plus x0. x هون c'est la position. Il y a une dérivée V. V هون هي la dérivée de x. C'est la dérivée de t. Dérivée de constante 0 وهي تساوي V0. Il y a une dérivée A, c'est la dérivée de V par rapport au temps. Et tu sais bien une constante, et tu sais 0. On a chez le V constante, on a chez le A est égal à 0. Voilà où on va voir rectiligne. Et nous un exemple. X est égal dt plus 1. On V et tu sais d de x sur d dt. Dérivée de constante 0, dérivée de dt lié d. A et tu sais dérivée de V sur dérivée dt اللي تعود دي ديريفيها 0. هذا هو المفهوم ريكتيليgne فورم. معناها son équation horaire x égale v0t plus x0 où v c'est la dérivée de x ou a c'est la dérivée de y. Deuxièmement هني نقول المفهوم rectiligne uniformément varié. هذا هو اللي عنده خصائص عن تعود a constante وعن تعود v variable. طبعا en fonction du temps. Équation horaire x est égal 1 demi de at au carré plus v0t
بليس إكس 0. هذه هي l'équation. إذا ندريفيو هنا تياها لتصبح لي في سي لا ديريفي دي إكس سي الديريفي دي تي. يجيني دي ان ديمي اتي اللي تعود ديريفيها اتي بليس هذا كونستانت 0 وهذا بليس في 0. اللي نديرو تعود عندي دي دي في سير دي دي تي. يجيني هون اتي ديريفيها والاخر ديريفيها 0. انا عن هون كونستانت وهون في فاريابل وفورميلها اتي بليس في 0 و اللي تعود كونستانت. Autre relation, les relations indépendantes du temps, l'objectif de calculer la vitesse, اللي شنو هي؟ نقالوا relation indépendante du temps. العلاقة المستقلة على الزمن اللي هي في او كاري موين في 0 او كاري يتقال ديزا ان فاكتور دو اكس موين اكس 0. هي نقال relation indépendante du temps. نقولوا ان اكزامبل باغ اكزامبل عندي اكس يتقال تي او كاري بلس دي تي بلس 1. هون اللي نقولوا في سي لا ديريفي دو اكس سي ديريفي دي تي اللي تعود دي ديريفي دي تي تي او كاري اللي تعود دي تي وديريفي دو 1 0 وديريفي دو دي تي اللي تعود دي. إذا انت نقولوا سي لا ديريفي دي في بارابور او طون. ديريفي دو دي 0 وديريفي دو دي تي اللي هي دي. من ريناها كونستانت وفي ريناها فاريابل ان فونكسيون دو طون اللي دي تي بليس دي. معناها عندي تعود كونستانت وفي فاريابل معناها اللي موفمون ريكتيف فرون فاريي ولين تعود تساوي 0 وفي كونستانت معناها الموفمون ريكتي ينفروا. هاو لي موفمون هم المهمين عندنا كتشيها اللي بين لين اتاكو ان شاء الله كل جايه ديناميك عاقب الرفدي اللي نخرصوا موفمون دي بروجيكتيل. الموفمون دي بروجيكتيل هذا اكثر شيء نتيليزو فيه ولا قاعد نتيليزو فيه لي موفمون اللي نجروا الاثنين هو لي موفمون ريكتي فرون لي موفمون ريكتي فرون فاريي. معناها الانتريسون رك انكم تعودوا تعرفوا ليكواسيون دي موفمون وتعودوا تعرفوا كومون نترو ليكواسيون دو لا تراجيكتوار بار ليليميناسيون دي تي في 1 ونرابلاسوها في تي. نتمنى لكم التوفيق الى كل قادمه ان شاء الله.